أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. ئۈچىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. بىز ئەمدى كىتابۇل مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى، كىتابۇل ئاداب دېگەن چوڭ بىر مەزمۇنلۇق كىتاب كېلىپ، بابۇ ھىفزىل لىسان ۋەل غەيبەتى ۋە شەتمى. يەنى تىلنى ساقلاش، ھارام نەرسىلەرنىڭكى ئۆزىنى، گەپ قىلىشتىن ياكى يېيىشنىڭكى ئۆزىدىن تىلنى ساقلاش، غەيۋەت ۋە تىللاش، يەنى غەيۋەت قىلىشتىن ۋە تىللاشتىن مۇئمىن مۇسۇلماننى، مانا بۇنى ساقلاش دېگەن بىر بابقا كەلگەنتۇق بىز ئالدىنقى دەرسىمىزدە. مانا بىرىنچى ۋە ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى مانا تۈگەتكەن بولدۇق. ھازىر ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىغا كەلدۇق. ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى داڭلانسا پاسىقنى، غەزەپ قىلىدۇ رەب تائالا ۋە تىترەپ كېتىدۇ بۇ پاسىقنى داڭلىغانلىقى ئۈچۈن ئەرش تىترەپ كېتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەي شۇئابۇل ئىمان دېگەن كىتابىدا رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى داڭلاش. يەنى داڭلاش دېگەننى بىز بىلىمىز ئەمدى. داڭلىغاندىن كېيىن، ئادەم ئانداقكەن، مۇنداقكەن دەپ داڭلىساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇ ئادەمنىڭكى ئاشۇ قىلغان ئىشقا بىز رازى بولۇپ، مەنمۇ شۇنداق قىلىتتىم، مەن قىلغاندەك ئىشنى قىپتۇ، ياكى مەندىكىدىن سەل ئوبدان قىپتۇ دەپ ئۇنى داڭلايدىغان گەپ. يەنى داڭلىدى دېگەن گەپچۇ شۇ. ناھايىتى ياخشى قىپتۇ، ئوبدان قىپتۇ، توغرا قىپتۇ، بۇ ئادەمنىڭ قىلغان ئىشى ھەقكەن دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ئەمدى بىر ئىنساننى ماختاپ داڭلىشىمىزنىڭكى ئاساس نېمىسى؟ بىر مۇئمىن مۇسۇلماننى نېمە قىلىمىز؟ داڭلايمىز. ئەمدى بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بىر-بىرسى بىلەن قېرىنداش. ھەممىمىز شۇ ئېتىقادتا ئوخشاش، ئىشەنچىدە ھەممە نەرسە ئوخشاش بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بىزىمىزگە رازى بولۇشۇپ، يەنى ئىمان ئېيتىپ، مانا ئاللا بار بىر دەپ ئۆز ئىختىيارىمىز بىلەن، ئاللانىڭكى بار ئىكەنلىكى ئەمەلىيەتتە ئۇيغۇن بولغاندىن كېيىن دەپ ئەقلىمىزنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى قوبۇل قىلدۇق. قوبۇل قىلغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭغا قارىتا ئىنسان، يەنە بىر ئىنسانلار يەنە شۇنداق ئېتىقاد قىلسا، ھا، مەننىڭكىگە ئوخشاش بوپتۇ دەپ ئۇنىڭغا يەنە رازى بولۇپ، بۇنى داڭلايدىغان گەپ. داڭلاش دېگەن گەپ شۇ بولىدۇ ئەمدى. ئەمدى پاسىق دېگەن كىم؟ پاسىق دېگەن ئەسلى لۇغەت مەنىسى پۇسۇق، يەنى خۇرۇج مەنىسىدە. خۇرۇج دېگەن، يەنى پۇسۇق دېگەن چىقىپ كەتتى. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ تۇرىدىغان بىر جايى بارتى. شۇ جاينىڭكى ئۆزىدە تۇرماي، شۇ يەرنى بۆسۈپ ئۆتۈپ، يەنە بىر تەرەپكە چىقىپ كەتتى دېگەن مەنە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى لۇغەت مەنىسى بۇ. ئەمما شەرئىي مەنىسىچۇ؟ شەرئىي مەنىسى دېگەن، مانا بۇ ئادەم مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى مانا كىتابى بار، قۇرئان، ھەدىس. شۇ قۇرئان ھەدىسقا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىشى، نېمىنى قىلما دېگەن بولسا، شۇنى قىلماسلىق كېرەك. ئەسلى بۇ چەك بۇ. بۇ بولغاندىكى بۇ ئادەم بۇ ئىشنى قىلماي، مانا بۇ ئادەم مۇشۇ يەردە تۇرماي، ئۇنىڭكى سىرتىغا چىقىپ، قىلما دېگەننى ئەمدى قىلما دېگەندىن كېيىن ئۇ يەردە توختىماي ئۇنى قىلىپ، ھاراق ئىچىشتى. مەسىلەن، ھاراق ئىچمە دېدى. ھاراق ئىچىش ھارام، يالغان گەپ قىلىش ھارام، ئالداش، ساختىكارلىق قىلىش، ۋەدىسىگە تۇرماسلىق، كىشىنىڭكى ھەققىنى يېۋېلىش، مۇشۇنداق دېگەنلىدەك، ئۇنىڭدىن باشقا، مانا بۇ، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي ئىدېئولوگىيەسىدىن باشقا ئىدىيەدە بولماسلىق. مەسىلەن، بىزنىڭكى ھەرىكىتىمىز ۋە داۋايىمىز قۇرئانى كەرىمنى ھەدىس رەسۇلۇللا بويىچە ماڭىدىغان ۋە ئۇنى ئالىي قىلىدىغان. مانا بۇ ئەسلى بۇ چەكچۇ بۇ. مۇشۇنداق مېڭىڭلار دېسە، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇنىڭغا ئۇنىماي، ئاندىن كېيىن ھاراق ئىچىدۇ، يالغان گەپ قىلىدۇ، مانا قىمار ئوينايدۇ، تاماكا چېكىدۇ، زىنا ئىشلارنى قىلىدۇ، كىشىنىڭ ھەققىنى يەيدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئەمدى ھازىرقى داۋا ۋە ئۇنىڭدىن باشقا مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئىسلامنى ئاساس قىلغان، يەنى ئىسلام دىنىمىزنى ئاساس قىلغان بىر ئىدېئولوگىيەدە بۇ ئادەم تۇرمايدۇ. تۇرماي، باشقا بىر ئىدېئولوگىيە، باشقا بىر ئىدىيەنى ئاساس قىلىدۇ. مەن ئاساس قىلىپ، مەن شۇ بويىچە مەن ھەرىكەت قىلىمەن، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىزنىڭ داۋايىمىزنى شۇنىڭ بىلەن ئېلىپ بارىمەن دەيدۇ. ئەسلى مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى نېمىسى، مەن ئاللا بار بىر دېگەندىكى، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى پەيغەمبىرى، مانا بۇ ھەدىس شۇ پەيغەمبەرنىڭكى سۆزى دېگەن بولغاندىكىن، شۇ بويىچە ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى مېڭىش كېرەك. شۇنى نىزام قىلىش كېرەك، شۇنى قانۇنچۇ قىلىش كېرەك. ئۇنى دەستۇر قىلىش كېرەك. ئەمدى ئۇنى قىلمايمەن، باشقا بىر نەرسە قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم چەكتىن ئېشىپ كەتكەن بولدى. بۇ نېمە ئۇ؟ پاسىق. پاسىق بولغاندىن كېيىن مۇشۇ پاسىقنى تىللىساق، داڭلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋوي ئەپەندىم، ۋوي ئوبدان قىللا، ياخشى قىللا دەپ چاۋاك چېكىپ، چاۋاك چېلىپ دەيلى، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھەم شۇنىڭغا ھۆرمەت بىلدۈرۈپ، ۋوي دەپ ئاشۇنداق قىلىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ نېمىشقا ئاللا تائالانىڭ ئاچچىقى كېلىدۇ؟ شۇ پاسىقنىڭكى ئاشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى بىز ئۇنىچۇ ئۇنىڭغا داڭلىغان بولدۇق. داڭلىغاندىن كېيىن ئۇ سېنىڭكى ئاشۇ قىلغان ھارام ئىشىڭنىڭكى ئۆزى توغرا دېگەن گەپ بولدۇق. توغرا دېگەن گەپ بولىدۇ. شۇ ھارام قىلغان گۇناھ مەسىيەتنىڭكى ئىشىنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئۇنى، ۋاي توغرا، ئوبدان قىلدىڭ، ھاراق ئىچكىنىڭ توغرا بولدى، يالغان گەپ قىلغىنىڭ توغرا بولدى، ئالدامچىلىق قىلغان توغرا بولدى، قىمار ئوينىغىنىڭ مۇشۇنداق توغرا بولدى، كىشىنىڭ ھەققىنى يېۋالغانلىقىڭ مانا توغرا بولدى، ساختىكارلىق قىلغىنىڭ توغرا بولدى، بۇ ھەق، بۇ ئوبدان ئىش بولدى دەپ بىز ئۇنىڭغا رازى بولدۇق. رازى بولغاندىن كېيىن بۇ ھارام ئىشقا، گۇناھ ئىشقا ئۆزىگە رازى بولۇش، ئۇنى ماختاش بولغان بولدى. بۇ بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزگە نېمە ئۇ؟ زىت. شۇڭا ئاللا تائالا بۇنىڭغا نېمە كېلىدۇ؟ ئاچچىقىچۇ كېلىدۇ. كىمگە؟ داڭلىغان ئادەمگە. ۋە ئۇنىڭدىن باشقا ئىدېئولوگىيە دەيلى، ھازىر داۋا مەسىلىسىنىڭ ئۆزىدە. بىزنىڭكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى ئاساس قىلمىغان، مۇشۇنداق ئىدېئولوگىيەنى ئېلىپ بارىمەن دېگەن ئادەمنى چاۋاك چېلىپ، ئۇ بىر پاسىق، ئۇ بىر ئۇنداق قىلمىغاندىن كېيىن، ئىدىيە تەرەپتە ئۇ بىر پاسىق، يەنى داۋا مەسىلىسىنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن باشقا بۇ ھاراق ئىچىدۇ. ناماز ئوقۇيدۇ يا ئوقۇمايدۇ، بىز ئۇنى ناماز ئوقۇيدۇ دەپ ياخشى گۇمان قىلىمىز. ھەمدە روزا تۇتىدۇ. ھەج قىلىدۇ ئىنشائاللا دەيمىز. ئۇنىڭدىن باشقا زاكات بولسا ئۇنى بېرىدۇ دەيمىز. كىشىنىڭ ھەققىنى يېۋالمايدۇ، توغرا ئىش قىلىدۇ دەيمىز. ئەمدى ئۇنىڭدىن باشقىسىچۇ؟ ئۇنىڭدىن باشقا ھاراق ئىچىدۇ. قىمار، مەسىلەن، ئىسلام دىنىمىز توسقان ئىشنىڭكى ئۆزىنىچۇ قىلىدۇ بەزەنلەرنى. بۇ پاسىق. ئەمدى بۇنى داڭلىساق، ئۇنىڭكى ئىشى توغرا دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھارام ئىشنى، گۇناھ بولغان ئىشنى ئۇ ئادەم داڭلاپ قويسا، ئۇ چاغدا ئاللا بۇنىڭغا ئاچچىقى كېلىدۇ ئەمدى. ئاللانى كۆزگە ئىلمىغانلىق بولىدۇ. بۇ توسۇپ بىكار گەپ دەپ. شۇڭا ئاللانىڭكى نېمىسى كېلىدۇ، ئۇنىڭغا ئاچچىقىچۇ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، مانا بۇ ئادەمنىڭكى شۇ داڭلىغۇچى ئادەمگە ئەرش مىدىراپ كېتىدۇ. يەنى ئەرش مىدىراپ كەتكۈدەك شۇ ئىش بولغاندىن كېيىن بۇ داڭلاشنىڭ ئۆزى ناھايىتى چوڭ، ئېغىر بىر ئىشكەن دېگەنلىكىنىچۇ بىلدۈرىدۇ. ئەرش ئەسلى ئاللا تائالا ياراتقان بولغاندىن كېيىن ئۇ مۇستەھكەمچۇ جىممىدە تۇرىدۇ. يەنى نەچچە مىڭ پەرىشتە ئۇنى كۆتۈرۈپ تۇرغاندىن كېيىن تۇرىدۇ. ئەمما شۇ پاسىق ئادەمنى، ئاشۇنداق ئىسلام دىنىمىزنىڭ بۇيرۇقىنى قىلمىغان ئادەمنى داڭلاپ ئاشۇنداق قىلغاندىكىن بۇ ئەرشمۇ مىدىراپ كېتىپ، نېمىشقا دېگەندە، بۇ ئېغىر بىر گۇناھ بولغاندىكىن، ئۇ ئۆزىنىڭ جايىدىن قوزغىلىپ كېتىدىغان گەپ. يەنى دېمەك، مۇشۇنداق پاسىق ئادەملەرنى داڭلاشنىڭكى ئۆزى بىز مۇئمىن، مۇسۇلمانغا نىسبەتەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمما شۇ پاسىقنى ئەمدى داڭلاشقا مەجبۇر بولۇپ كەپتۇ. مەسىلەن، بۇ ئومۇمىي تەرەپتە داڭلاشقا بولمايدۇ. ئەمما خۇسۇسىي تەرىپى باركەن. يا ئۇ پاسىقنىڭكى، مەسىلەن، بىر شەخسىي، يەنى ئايرىم بىر ئىشلىرى باركەن. مەسىلەن، بىر ياردەم قىلىدىكەن، ياكى بولمايدۇ، باشقا مۇسۇلمانلارغا پايدىلىق ئىشلارنى قىلىپ بەردىكەن، مەسىلەن، ئازراق بولسىمۇ، يەنى ئالداپ بولسىمۇ. ئەمدى شۇ ئىشنى ئاساس تۇتقا قىلىپ، بۇ ئادەم ياخشى ئادەم، ما ئىشنى قىلىپ بەرگەنتى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار، بۇنىڭ ھېسابى بىلەن بۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. بۇ يەردە ئومۇمىيلىك ھەممىسىچۇ ئەمەس. يەنى ھەممىسى ھېلىقى ئۇنداق ھېلىقى داڭلاپ، ئۇنداق قىلساق ئۇ بولمايدۇ. ئەمما شەخسىي بىر ئىشى باركەن. ئۇنى بىر ئىككى تال، شۇنى تۇتۇپ ئۇ چاغ ئۆزىدە داڭلىساق بولىدۇ، ئۇ دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا ئاساسەن ئۆزىمىزنىڭكى كىمنى داڭلاشنى، كىمنى ماختاشنى، قايسى تەرەپتە تۇرۇشىمىزنى ئۇنى بىلىشىمىز كېرەك. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ئۇمامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتبەئۇل مۇئمىنۇ ئەلا خىلالى كۇللىھا ئىللەل خىيانەتۇ ۋەل كەزىبۇ. مانا مۇئمىن بولغان ئادەمنى، مانا خىسلەت، خىسلەتنىڭكى ھەممىسىنىڭكى ئۈستىگە يارىتىلىدۇ. يەنى تەبىئىتى بولىدۇ. يەنى يۇتبەئۇ دېگەن، يەنى شۇنىڭغا، يەنى يارىتىلىدۇ، شۇنىڭ ئۈستىگە تەبىئەتلىك قىلىنىدۇ، شۇنىڭ ئۈستىگە شۇنداق قىلىپ يارىتىلىدۇ دېگەن گەپ. يەنى مۇئمىن بولغان ئادەم مۇشۇ بەزى بىر ھېلىقى، بولمايدىغان ئەخلاقنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىگىچۇ ئۇچانىڭ ئۆزىدە بۇ بوپ قالىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بوپ قالىدۇ. لېكىن خىيانەتلىك، يالغانچىلىق بولمايدۇ مۇئمىندا. يەنى مۇئمىننىڭكى مۇئمىن بولغان ئېتىبارى بىلەن بەزى بىر خىسلەتلەرنى قىلىپ قالىدۇ. مەسىلەن، ۋەدە قىلدىم دەپ ۋەدىسى تۇرماي، ئۇچانى بەزى ئىشلارنى چوق قىلىپ قالىدۇ. بەزىنىڭكى ئۆزى، بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق، ھېلىقى بەزىلەر ئۇرۇشۇپمۇ قالىدۇ. مەسىلەن، بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھەسەتمۇ چوق قىلىپ قالىدۇ. بەزىدە غەيۋەتمۇ چوق قىلىپ قالىدۇ. بەزى تىللاپمۇ قالىدۇ. مانا بۇنداق بىر خىسلەتنىڭكى ئۆزىگە، بۇ ئەسلى مۇئمىننىڭ تەبىئىتىگە ئاشتاق بولىدۇ. لېكىن مۇئمىننىڭكى ئەسلى تەبىئىتىدە بىر خىيانەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە شۇ بولمايدۇ. يەنە بىرسى يالغانچىلىق قىلىش. يالغان گەپ قىلىش، مانا يالغان سۆزلەشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزى، بۇ ئىككى خىل ئىش، مانا مۇئمىننىڭكى ئەسلى تەبىئىتىدە بۇ بولمايدۇ، بۇ زىت. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇنىڭدىن باشقا ئىشنىڭكى ئۆزى مۇئمىنلاردىچۇ، بەزىچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ ئەمدى. ئەمما خىيانەت دېگەن بەك ئېغىر ھەم يالغان گەپ قىلىش. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلدى. ۋە ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. سافۋان ئىبن سۇلەيم رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. جەزمەشەن دېيىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا دېيىلىپتۇ، يەنى دەپ بىر ئادەم سوراپتۇ. سوراپ دەپتىكى، ئەيەكۇنۇل مۇئمىنۇ جۇببانەن. يەنى مۇئمىن بولغان ئادەم قورقۇنچاق بولامدۇ؟ دېسە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەئە. مۇئمىنمۇ شۇ قورقۇنچاقچۇ بولىدىغان ئىشچۇ بار، دەيدۇ. ئەمدى، ئۇ مۇئمىننىڭكى ئەسلى تەبىئىتى، يەنى ئۇنىڭكى بەدىنىي ۋە جىسمانىي تەرىپىگە قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ بىر نېمە، ئۇ جىسىم. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئەسلى قورقۇنچاقچۇ بولىدۇ. ئەمما ئىمانىي بولغان تەرىپى بىلەن نېمە بولمايدۇ؟ ئۇ قورقۇنچاقچۇ بولمايدۇ. چۈنكى ئىمان ئۇ ئادەمدە مانا بولسا، ھېچقانداق نەرسىچۇ قورقمايدۇ. ھېچقانداق نەرسىچۇ قورقمايدىغان گەپ. چۈنكى ئىمان بولغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئاللا ھەممە نەرسىنى ياراتتى. نېمىنىڭكى بولىدىغان، نېمىنىڭكى بولمايدىغانلىقىنى ھەممىنىچۇ ئاللا ياراتتى. مېنىڭكى مۇشۇ قىلماقچى بولغان ئىشلىرىمنى ئاللا تائالا مەن تۇغۇلۇشتىن بۇرۇن ئاللىماقاچان بەكىتىپ بولدى. مەن ئۇ ئىشتىن قورقاي، قورقماي بولىدىغىنى بولىدۇ. بۇ بىر تەقدىر دەپ ئىمان مانا نېمە قىلىدۇ؟ ئۇنى تەرجىھ قىلىدۇ. بۇنىڭغا ئاساسەن، مانا مۇئمىن بولغان ئادەم ھېچقانداق نەرسىدىن قىلمايدۇ، قورقمايدۇ. ئەمما ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن مۇئمىننىڭكى ئۆزىمۇ بەزىدە نېمە قىلىپ قالىدۇ؟ قورقۇپ قالغان ئىشچۇ بولىدۇ. مەسىلەن، بىر يەردە كېتىپ قالسا، ئىتتىن قورقىدۇ. مەسىلەن، مۈشۈك چىقىپ قالسا، ۋار-جۇر قىلسا، ئۇنىڭدىن قورقىدۇ. مەسىلەن، بىر يەردە ۋار-جۇر، جار-جۇر قىلىپ قالسا، يا گۈر بىر نەرسە ئۆتۈپ قالسا، تەبىئىي ھالەتتە مۇنداق قورقۇنچلۇق ئەھۋالچۇ بولىدۇ. ئەمما ئىمانىي ئېتىبارى بىلەن نېمە بولمايدۇ؟ قورقۇنچاقچۇ بولمايدۇ. ئۇنىڭدىكى دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مۇئمىن بەخىل بولامدۇ؟ يەنى پىششىق بولامدۇ؟ دەيدۇ. ئەمدى مۇئمىن دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۈستىدىكى پەرز ئەمەللەرنىڭكى ھەممىنى قىلغان ئادەم دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن زاكاتنىچۇ بېرىدۇ، پەرز زاكاتنى دېگەن گەپ بولىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى ئۆزى بەزى مۇھىم يەر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بېرىدىغان يەر كەلگەن ۋاقىتتا بېرىدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئادىمىگەرچىلىك ئېتىبارى بىلەن، ئىنسانلىق سۈپىتى بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بەخىللىك قىلىپ بېرىدىغان يەرگە، يەنى نەپلى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بەرمەيدىغان ئىشلارمۇچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ ئەمدى. بۇنداق ئىشمۇچۇ بولىدۇ دېدى. ئۇنىڭدىكى دېيىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مۇئمىن بولغان ئادەم يالغانچى بولامدۇ؟ يالغان گەپ قىلامدۇ؟ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق. مۇئمىن يالغانچى بولمايدۇ. دەپچۇ دەيدۇ. بۇ مۇئمىننىڭ يالغانچىلىق قىلىش ۋە قىلماسلىق مەسىلىسىدىكى ئۆزىدە ئىنساننىڭكى ئەسلى تەبىئىي ياكى ئىنسانلىق سۈپىتى ئەمەس. بۇ ھەقىقىي ساغلام، تەبىئىتى ساغلام بولغان، ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەمنىڭكى ئىشى بۇنداق يالغانچىلىق ئىشىنىچۇ قىلمايدۇ. ئەس قىلمايدۇ. بۇ نېمە بىلەن نېمە ئەمەس بۇ؟ ھېلىقى ئىمان بىلەنما ئانچە نېمىسىچۇ يوق. ئەمما ئىمان ئېتىبارى بىلەن زادى قەتئىي ئۇ يالغانچىلىق قىلمايدۇ. ئەمما ئىنسانلىق سۈپىتى بىلەنمۇ بۇ ھەرگىز ئىنسان يالغانچىچۇ بولمايدۇ. بۇ. ئەمدى ئىمان ئېتىبارى بىلەنمۇ ھەم نېمە بولمايدۇ؟ يالغانچىچۇ بولمايدۇ. ئەمدى ئىنسانلىق سۈپىتى بىلەن، مەن بىر ئەقىل ھوشۇم جايىدا، مېنىڭ تەبىئىتىم، ھېچقانداق چاتاق يوق، ساغلام، ھەممە نەرسىنى ئاق-قارىنى بىلالايمەن دېگەن ئادەمگە نىسبەتەن، بۇ ئىنسانلىق سۈپىتىگە ئاساسەن ھەم يالغانچى بولمايدۇ. بۇ يالغانچىلىق قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئىنسانلىق سۈپىتى، ئىنسانلىقنىڭكى ئەسلى ساغلام، مانا ئاشۇنداق تەبىئەتلىك بولۇشى بۇ بۇزۇلدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسان بولمايدۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسان بولمايدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭكى مانا بىر نەرسىنى بىلىدىغان، بىر نەرسىنى ئۇقىدىغان، ئۇنىچۇ چۈشىنىدىغان، مانا بۇنداق بىر خۇسۇسىيەت بار. بۇ ساغلام ئەزالىرى. ئانداق بولغاندىن بۇ ساغلام ئەزالىرى ھەممىنى توغرىچۇ بۇ ئادەم ئىنكاس قىلىدۇ. ئۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىنكاس قىلغان، بىلدۈرگەن نەرسىنى ئاپىرىپ، ئۇ ئادەم ئۇنىچۇ دەيدۇ. دېگەندىكى بۇ ساغلام ئىنساننىڭ ئىشى. بۇ ساغلام ئىنساننىڭ نېمىسى؟ ئىشى. ئانداق بولغاندىن كېيىن ھەم بۇ مۇئمىن، بۇ ئىنسان بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا مۇئمىن بولغان ئادەم ئۆزى ھەم ئىمانىي نۇقتىدىن ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھەم نېمە بولمايدۇ ئۇ؟ ئۇ يالغانچىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ئىمان دېگەن، مانا ئاللا بار، بار، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ. ھازىر مېنىچۇ، مېنى نازارەت قىلىپ تۇرىدۇ دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم ھەرگىز نېمە قىلمايدۇ، مېنى قورقۇپ باقسا بولمايدۇ دەپ ھايا قىلىپ بولسىمۇ، بۇ يالغانچىلىقچۇ قىلمايدۇ. يالغانچىلىق بىلەن ئىمان ئىككىسى نېمە ئۇ؟ زىت دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك ۋە بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن، ئىمام مالىك رىۋايەت قىلدى ۋە ئىمام بەيھەقى شۇئەبۇل ئىمان دېگەن كىتابىدىچۇ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى ھازىرچۇ، مەسىلەن، يالغانچى ناھايىتى جىق بولۇپ كەتتى ھازىر. شۇڭا ئىنسانلارنىڭكى ئەسلى ئىنسان بولۇش بۇ سۈپەتلەر بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپ. زادى ئىمان بولۇش تەرىپىغۇ ئەسلى بۇزۇلدى. ما ئىنسان بولۇش سۈپىتى بۇزۇلۇپ كېتىپ قالغان گەپ ئىنسانلارنىڭكى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، جەزمەن شەيتان ھەر ئاينە سۈرەتكە كېلىدۇ. يەنى ئوخشاش بولىدۇ بۇ شەيتان بىر ئادەمنىڭكى سۈرىتىدە. بىر ئادەمنىڭ سۈرىتىدە بىر ئىنساننىڭكى سۈرىتىگە ئوخشاش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنسان سۈرىتىگە ئوخشاش بىر ئادەمنىڭ، يەنى ئۆزى تونۇيدىغان ياكى بىر تونۇمايدىغان بولسا، قانداقلىق بولمىسۇن، بىر ئىنساننىڭكى سۈپىتىگە بولۇپ، بىر ئىنساننىڭكى سۈپىتىگە ھالەتكە كېلەلەيدۇ دەيدۇ ئەمدى. بۇ شەيتان ئاللا تائالا مۇشۇنداق قۇدرەتنىچۇ بەرگەن. ئەمدى بىزچۇ بولالمايمىز، مەسىلەن، ئىنسانلار ئىنسان بولالمايدۇ. بۇ شەيتاننىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ئوتتىن ياراتقان بولغاندىن كېيىن، يەنى جىسمى لەتىپ، ئۇ جىسمى لەتىپ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمىگە ئوخشايدۇ؟ ھاۋا، يەنى ھوغا، پارغا ئوخشايدىغان گەپ. مانا ھو پاردىن ئىبارەت بولغان نەرسە، مانا بۇ بىر جىسىم، سۇيۇق جىسىم. سۇيۇق جىسىم بولغاندىكىن بۇ جىسىمنىڭكى ئۆزى بىر تەرەپتىن قاتتىق بولىدۇ. مەسىلەن، سوغۇق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇز دەيمىز. مانا بۇ بولىدۇ. يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نورمال بولىدۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ھاۋا ئىسسىپ نېمە قىلسا، يەنە سۇيۇق ئاقىدىغان ئۇنداق بولىدۇ. شەيتانمۇ مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. مۇشۇنداق بىر خۇسۇسىيەتنى بەرگەن ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن شۇنداق بىر سۈرەتكە كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەيتان بىر قەۋمنىڭ قېشىغا كېلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ شەيتان ئۇ قومگە بىر سۆزنى دەپ بېرىدۇ، يالغانچىلىقتىن ئىبارەت بولغان بىر سۆزنىچۇ دەپ بېرىدۇ. دەپ بەرگەندىن كېيىن ئۇ قومنىڭ قېشىغا كىرىپ، يا شۇ ئادەمنىڭكى سۈرىتىگە بىر تونۇشلۇق يا تونۇماسمۇ بىر ئادەمنىڭ سۈرىتىگە كىرىپ، يا تونۇيدىغان كېلىپ، ئاشۇنداق يالغان گەپنى ئۇ ئۆزى ئوتتۇرىسىدا مۇشۇنداقچۇ دەپ بېرىدۇ. دەپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىنسانلار بۇ گەپنى ئاڭلاپ، ئۇ سورۇننىڭكى ئۆزىدىن ئايرىلىدۇ. ئۇ ئۆيگە، بىرسى بۇ يەرگە ئايرىلىپ كېتىدۇ. ئايرىلىپ كەتكەندىن كېيىن، پەس دەيدۇ، ئۇلارنىڭ ئىچىدىن بولغان بىر ئاڭلىغان ئادەم، ئاڭلىدىم مەن، پالان بىر ئادەمدىكى مەن تونۇيمەن، ئۇنىڭ يۈزىنىچۇ تونۇيمەن. لېكىن ئۇنىڭكى ئىسمىنى بىلمەيمەن. ئىسمىنى بىلمەيمەن، يۈزى بىر ئادەمدەك قىلىپ، پالان ئادەمدەك قىلىپ، شۇ ئادەم مېنى نېمە دەيدۇ؟ پالان گەپنى دېۋاتىدۇ دېمەسمۇ؟ دەپ، مەن مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يالغانچىلىقنىڭكى تاراشتىكى، يالغانچىلىقنىڭكى مۇشۇ ئەتراپىغا يېيىلىشتىكى ئاساس مەنبەئى شەيتان ۋە ياكى شەيتانلاشقان بىر ئىنسانلاردىنچۇ چىقىدۇ. ئەمدى شەيتان ۋە شەيتانلاشقان ئىنساندىن چىقىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدىن ئۆزگىرىپ، يەنە بىر ئىنسانغا، يەنە بىر مەخلۇققىچۇ ئايلانغان بىر مەخلۇقنىڭ نېمىسى ئۇ؟ گېپى دېگەن گەپ ئەمدى شۇ. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئانداق بولغاندىن كېيىن يالغان گەپنى تارقىتىدىغان، مۇشۇنداق بۆھتان، قارا چاپلاش، مانا مۇشۇ گەپنى تارقىتىدىغان ئىنسانلارنىڭكى ئۆزى ئەسلى كۆرۈنۈش جەھەتتە بۇ ئىنسان بولسىمۇ، لېكىن مانىڭكى سۈرەت جەھەتتە ئىنسان بولسىمۇ، ئۇنىڭكى مەنىۋى تەرىپىدىكى ئۆزى ئىنسانچۇ ئەمەس. ھەم مۇئمىنمۇچۇ ئەمەس. بۇنى ئاندىن كېيىن تارقىتىپ، ۋاي، ئانداق قىپتىمىش، مانا مۇنداق قىپتىمىش دەپ خەلق ئوتتۇرىسىدا ئاشۇنداق پىتنە-پاساتنى نېمە قىلىدىغان گەپ، تېرىيدىغان گەپ. ئاندىن بىر-بىرسى ئۇرۇشىدۇ، بىر-بىرسى خارلايدۇ، تىللىشىدۇ. مانا شەيتاننىڭكى، مانا يالغان گەپ قىلىشنىڭكى، مانا يالغان گەپنى تارقىتىشنىڭكى ئۇسۇلىچۇ مۇشتاقچۇ بولىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ ئانداق بولغاندىن كېيىن سىز بىر قەۋمنىڭ ئىچىدە بىر گەپنى ئاڭلىغان بولسىڭىز، شۇ ئادەم كىم ئۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئەينەن ئاشۇ ئادەمنى كىم ئىكەنلىكىنى، نەلىك، قەيەرلىك، ئىسمى نېمە، ئەينەن تونۇغان ئادەم بولسا، ئاندىن كېيىن ئۇ گەپنى نېمە قىلىڭ؟ ئۇ گەپنىچۇ ئاڭلاڭ. بولمىسىچۇ، يۈزىنى تونۇپ قالدى، ئازىم تونۇغاندەك قىلىمەن. ئىسمىنى ئۇقمايمەن ئەمدى. نېمىكى بىر ئىنساندا پالان يەردىكىدەك بىر ئادەم قىلىدۇ. ئۇ ئادەم مۇنداق دەيدۇ دېسە، ئاپىرىپلا بۇ توغرا شەي دەپ ئۇنداقچۇ قىلماڭ دەيدۇ. بۇنى نېمە قىلىڭ؟ دىققەتچۇ قىلىڭ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، شۇ سىلىگە ئاشۇنداق بىر پاسىق بىر ئادەم بىر خەۋەرنى ئېلىپ كەلسە، ئۇنى نېمە قىلىڭ دېدى ئاللا تائالا؟ فتبينوا. يەنى ئۇ خەۋەرنىڭ ئۆزى راستمۇ، يالغانمۇ، ئۇنىڭكى ماھىيىتىنى ئاشكارىلاپ، ئاندىن كېيىن ئۇ گەپنىچۇ دەڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بۇ. مانا بىزدە ھازىر ئېغىر بولغان بىر ئاپەتنىڭكى ئۆزى، بۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، ئۇچۇر دەۋرى دەۋرىدىكى ئۆزىدە، مانا مۇشۇ ئىنتېرنېت، مۇشۇ تور دۇنياسىدا بولۇۋاتقان ئىشچۇ مۇشۇ ئەمدى. بىز ئۇ ئادەمنىڭ كىم ئىكەنلىكىنى ھېچكىم ئۇقمايدۇ. تېخى نەلىك ئىكەنلىكىنى ئۇقمايدۇ، ئۆز ئىسمىنى دېمەيدۇ تېخى. ئۆزىغۇ نېمىنىڭكى ئارقىسىدا تۇرۇپ دەيدۇ، ئۇ سۈرىتى كىمۇ، ئايالمۇ، ئەرمۇ، خىتايمۇ ياكى پالانىمۇ نېمە ئۇقماي تۇرۇپ، ۋاي مۇنداق دەپتىمىش دەپ بىر ئېغىز گەپ قويسا، ئاشۇ يەردىكى ئادەملەرنى ئاندىن ئۇ يەردە ۋەي ئۇ بۇزۇپ ۋەيران قىلىۋاتىدۇ ئاندىن. مۇشۇ پالاكەتتە ھازىر مانا ئۇچراۋاتىمىز. ئەڭ ئېغىر پالاكەت. ئەمما ئەمەلىيەتتە ئۇ ئادەم يوق. نەدە ياشايدۇ، نەدە، كىم ئۇ؟ ئىمران ئىبن خەتتان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىمران. كەلدىم مەن ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالانىڭ قېشىغا كەلدىم. كېلىپ بۇ ئادەمنى مەن تاپتىم مەسچىتتە. تاپتىمكى، مېنى يۆگىنىپ تۇرۇپتۇ بۇ ئادەم بىر قارا، بىر كىيىم بىلەن. قارا كىيىم بىلەن مېنى يۆگىنىپ يۈز يالغۇز ئاشۇ بىر مەسچىتنىڭ ئىچىدە شۇنداقچۇ تۇرۇپتۇ، مۇنداق جىممىتە. دېگەندىكى دېدىم مەن، يا ئەبەزەر، نېمە بۇ يالغۇزلۇق؟ بىز نېمە ئۈچۈن يالغۇز جىممىتە بۇ يەردە يۆگىنىپ، بۇ ھېلىقى، مۇنداق يۆگىنىپلا، مۇنداق ئولتۇرۇپتۇ ئەمدى. ئىختىبا دېگەن بۇ ھېلىقى سۆڭگەچنى يەرگە قويۇپ، تىزىنى تۆپىگە قىلىپ، مۇنداق يۆگىنىپ ئولتۇرغانلىقىنى دەيدۇ. مانا ئاشۇنداق ئولتۇرۇپتۇ، يالغۇز ئولتۇرۇپتۇ بۇ ئادەم. ئولتۇرغاندىن كېيىن، نېمىشقا بۇنداق يالغۇز ئولتۇرىسەن دېگەندىن كېيىن دەپتۇ ئەبۇ زەر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يالغۇزلۇق ياخشىدۇر، مانا ئەسكى ئادەم بىلەن ئولتۇرۇشتىن. يەنى ئەسكى ئولتۇرۇشقان ئەسكى ئادەم بار مەجلىسنىڭكى ئۆزىدىن يالغۇزلۇق نېمە ئۇ؟ ياخشى. مانا ياخشى مەجلىس، يەنى ياخشى سورۇننىڭكى ئۆزى ياخشىدۇر. نېمىدىن؟ يالغۇزلۇقتىن. يالغۇزلۇقتىن ياخشى سورۇن ياخشى دېدى ئەمدى. يەنى ياخشى، سالىھ ئادەم بار، ئوبدان ئادەم بار، ئاش سورۇن، ئاش مەجلىس توپلانتىدىكى شۇ ئۆزى. مەن يالغۇزلۇقتا نېمە ئۇ؟ ياخشى، يالغۇز ياشىغاندىن جامائەت بىلەن بىللە، ئوبدان ئادەم بىللە ئارىلىشىپ ئۆتۈشچۇ كېرەك. ئەمدى ناچار ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يالغۇزچۇ ياشاش كېرەك. ۋە ياخشىنى ئىملا قىلىش، يەنى ياخشىنى تاشلاپ بېرىپ، ياخشىلىقنى دەپ بېرىپ، مۇشۇنداق دېيىش، بۇ ياخشىدۇر سۈكۈتتىن. مەن گەپ قىلمايمەن، جىم تۇرىمەن دېيىشتىن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇد، ئۇ ئادەمنىڭ ئاغزىدىن ياخشى گەپ چىققان بولسا، مەسىلەن، قۇرئان، ھەدىس، ئەمر بىل مەرۇپقا ئائىت مۇشۇنداق گەپ چىققان بولسا، مەن شۈك تۇرتۇم، مەن دېسەم بولمايتتى دەپ ئۇنداق دېيىشتىن ئۇنى دېگەنچۇ ياخشى. لېكىن سۈكۈت ياخشىدۇر. نېمىدىن؟ ياخشى، يامان ئىشنىڭكى ئۆزىنى خەلق ئوتتۇرىسىغا تاشلاپ بېرىشتىن. خەلق ئوتتۇرىسىغا، ۋاي، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، ۋاي، ئاشۇنداق قىلىڭلار، ھېچنېمە بولمايدۇ، دەپ ئاشۇنداق دېيىشتىن ئۇ ئادەم، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق دېيىش كېلىپ قاپتۇ. مەسىلەن، يا ھاكىمىيەت يا نېمە تەرەپتىن. ئۇنىڭدىن كۆرە ئىمكان بولسا، شۈك تۇرۇپ، ئۇ ئادەم ئۇ گەپنى قىلماسلىق، مەن مۇشۇنداقچۇ ياخشى، دەپ، مانا بۇ ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا مۇشۇ ھەلەبتىمۇ شۇ تەرەپتە، ئاشۇ يەردە ھايات كۆچۈرۈپ، شام تەرەپتە شۇ يەردە ياشاپ ئۆتۈپ كېتىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى بۇنداق قىلىش نېمە ئۈچۈن؟ بۇ ئادەم يالغۇز تۇرۇپتۇ-دە، ئەمدى بىر ساھابە. بۇ ساھابىنىڭكى دەۋرىدە مۇشۇنداق ئىش بولغانمۇ؟ يەنى ھەممىسى يامان سورۇن، يامان ئادەم بولۇپ كەتكەنمۇ؟ دېسە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، ساھابىنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە ئۇمەۋىيە خەلىپىنىڭكى باش تەرىپى چىققان بولغاندىن كېيىن، بولۇپمۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋاپات بولغاندىن كېيىن، ئۇنىڭكى ئوغلى يەزىد ۋە ئۇنىڭدىكى كېيىنكى دەۋرلەرنىڭكى ئۆزىدە ناھايىتى مانا شۇ ساھابىلارغا، ياخشى ئادەمگە كۈن يوق ئاشۇنداق بىر ھالەتچۇ شەكىللەنگەن. ئەمدى بۇ يەردە قالغان ساھابە بارمۇ؟ بار. ئەمما ساھابىنىڭكى ئۆزى شۇ ياشىغان يەردە بەلكىم يوق بولغان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇنداق بىر ھالەت بولۇپ كېتىپتىكەن بۇ ئادەم. شۇڭا گەپنى دەپ ئۆزى يالغۇز ياشاپتىكەن. ئەمما بىزدىكى ھازىرقى دەۋرىمىزدىكى ئىنسانلارنىڭ كۆزى قانداق بولار؟ ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ياشىغان دەۋردە ساھابە تېخى خېلى جىق بار. شۇ دەۋرنىڭكى ئۆزىدە مەن ئۆزى مەسچىتنىڭ ئىچىدە يالغۇز ياشاپ، خەق بىلەن ئارىلاشماي شۇنداق قالغان ئۆزىدىن. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدىكى ئەھۋالنى كۆرگەن ۋاقىتتا قانداق بولۇپ كېتىدۇ، بىزگىچۇ مەلۇم. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمنىڭكى مەرتىۋىسى، يەنى تۇغقان مەرتىۋىسى شۈك تۇرۇش بىلەن. يەنى گەپ قىلماي، شۈك تۇرغانلىق ئېتىبارى بىلەن بولغان شۇ ئادەمنىڭ مەرتىۋىسى ئاللانىڭكى دەرگاھىدا 60 يىل ئىبادەت قىلغاندىنمۇ ئەپزەلدۇر، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئاشەدە گەپ قىلسا، گەپ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ يامان گەپ قىلىش نېمە بولۇپ قالىدۇ؟ زۆرۈر بولۇپ قالىدۇ. يالغان گەپ قىلغان ۋاقىت، يەنى يالغان گەپ قىلسا بولمايدۇ دەپ، مېنى مۇھىت ياكى بىر نەرسە ئاشۇنداق قىستاپ كېلىدۇ. قىستاپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يالغان گەپ قىلمىساق، يامان گەپ قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۈچۈن بولمايدۇ. بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ يالغان گەپ قىلىشنى ئەمەس، مانا بۇ ھېلىقى گەپ قىلىش ئەمەس، شۈك تۇرۇش مانا شۇنداق كاتتا ئىبادەتچۇ بولىدۇ. ئەمدى ھېچقانداق قىلىمىز، دەۋېرىمىز، ئانداق دەپ يامان گەپلەرنى، مانا ھارام بولىدىغان، ھارامغا باشلايدىغان، مۇشۇنداق بىدئەت، ئۇنىڭدىن باشقا خۇراپىي نەرسىنى دەپ بېرىدىغان، مەسىلەن، پاسىق، مانا ھاكىمىيەت ۋە كاپىر ھاكىمىيەتنى مۇشۇنداق تىللاپ، داڭلاپ بېرىدىغان، ئاشۇنداق بىر سورۇننىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئەمدى ئاشۇ گەپ قىلىپ، ھوي دەپ بېرىپ خەققە نېمە بەرگەندە ئۇ ئادەم شۈك تۇرۇپ، شۈك تۇرۇپ، ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى مانا 60 يىل ئىبادەتتىن نېمە كاتتا. چۈنكى بۇ ئادەم شەخسىي ئىبادەت 60 يىل، ھەم ئۆزىگە بولىدۇ. ما ئادەم، مانا ئاشۇنداق بىر سورۇننىڭ ئۆزىدە ئاشۇنداق يالغان گەپنى قىلىش ئارقىلىق، ئاشۇنداق قىلىپ قويسا چوڭ بىر ئاپەت كېلىدۇ. چوڭ بىر نېمە، زىيان ئۇ چاغنىڭ ئۆزىدە جىق ئادەم شۇ ئادەمنى ئاشتاق قىلدى دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم دوراپ، مانا ھالالنى ھارام، ھارامنى شۇ ھالال قىلىدىغان شۇ ئىش. بۇنىڭكى ئاقىۋىتى شۇ ئېغىر. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق 60 يىل ئىبادەت قىلغاندىن ياخشى، ياخشى دەپ چۈشۈپ تۇرۇشنى دەپ، ئەمدى نورمالدىما؟ مانا تەبلىغ ئەھكام، ئۆگىتىش ۋە ئۆگىنىش. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئەمر بىل مەرۇپ دېگەن مۇشۇ ئىشنى قىلىشتىمۇ، ئەمدى بۇنىڭدىمۇ چۈشۈپ تۇرۇش ياخشى دېگەن گەپ بولامدۇ؟ ياق. بۇ نېمە؟ ئۇ ئەپزەل. بۇنىڭكى ھەر ھېدىسنىڭ ئۆز ئورنىچۇ بار ئەمدى. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر، دېدى، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىردىم. كىرىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر سۆزنى دېدى، ئۆزىنىڭكى ئۇزۇنلۇقى بىلەن. شۇ ئۇزۇن بىر گەپنى چوق قىلدى، شۇنىڭ ئۈچۈن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدىم مەن دەيدۇ، ئەبۇ زەر. دېدىم مەن دەيدۇ، يا رەسۇلۇللا، شۇنداق جىق گەپ قىلىپ كەتتىلە. ئەمدى ھېلىقى، ئۇ تەبلىغ، شۇ باشتىمۇ، يەنە بىر يەردىن بار ئەمدى. ناھايىتى ئۇزۇن، شۇنداق تەبلىغ قىلىپ، ئەھكام، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، گويا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ۋىدالىشىش ئىشى ئوخشايدۇ، ئانداق بولغاندىن كېيىن، ھەممە ئادەمنىڭكى كاللىسىغا مۇشۇنداق كىرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەبۇ زەر ما يەردە مەن دېدىم دەيدۇ. ئۇنداق بولسا، ماڭا ۋەسىيەت قىلسا، يا رەسۇلۇللا، ئەجەب بىر، گەپنى قىللا ھازىر شۇ ۋاپات بولۇپ كېتىدىغاندەك دېگەن گەپ. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇسىكە بىتەقۋاللاھى. مەن ساڭا ئاللاغا تەقۋا بولۇشنى نېمە قىلىمەن؟ ۋەسىيەت قىلىمەن. ئاللاغا قارشى كەلمەسلىكنى. بۇنى ساڭا نېمە قىلىمەن؟ ۋەسىيەت قىلىمەن. ھەر قانداق ئىشىڭدا ئاللاغا قارشى شۇ كەلمە. يەنى، ئاللاغا قارشى كەلدىڭ دېگەن گەپ، قىلغاننى قىل دېگەننى قىلماسلىق، قىلما دېگەننى شۇ قىلىش. بۇ قارشى كېلىش. يەنى ئاللانىڭكى قارشى كېلىشتىن، ئاللانىڭكى مۇشۇ بەزى بىر ئىشلارنى قىلىش ئارقىلىق، گۇناھ ئىشنى قىلىپ قويۇش ئارقىلىق، مانا ئاللانىڭ غەزىپىچۇ كېلىدۇ. غەزىپى كەلگەندىن كېيىن ئازاب ئوقۇبەت كېلىدۇ. بۇنىڭدىن ئۆزۈڭنى نېمە قىل؟ قوغدا. مەن شۇنى ۋەسىيەت قىلىمەن، دېدى. چۈنكى بۇ ۋەسىيەت مانا بەكرەك چىرايلىق قىلغۇچىدۇر سېنىڭ ئىشىڭ ھەممىنى دەيدۇ. نېمە؟ چۈنكى بۇ تەقۋا سېنىڭ ئىشىڭنىڭكى ھەممىنى نېمە قىلغۇچىدۇر؟ بەك چىرايلىقچۇ قىلغۇچىدۇر. تەقۋا بولىدىكەن، ھەممە ئىشىڭ ساڭىچۇ چىرايلىق كۆرۈنىدۇ خەققە. تەقۋا بولىدىكەن، ھەممە ئادەم مۇنداق چىرايىڭ سەت بولسۇن، كىيىمىڭ مۇنداق بولسۇن، يا مېڭىش-تۇرۇشۇڭ ئانداق بولسۇن، گەپ-سۆزۈڭ مۇنداق بولسىمۇ، لېكىن سەندىلا ئاشۇ تەقۋا بولىدىكەن، ھەممە ئىشىڭ خەققە سەت كۆرۈنمەي، ناھايىتى چىرايلىق كۆرۈنىدۇ. ۋاي، ئوبدان ئادەمكەن، ياخشى ئادەمكەن دەپ. دېدىم مەن. يەنە زىيادە قىلىپ دەپ بەرسىلە. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكە بىتىلاۋەتىل قۇرئان. ئۆزۈڭگە لازىم تۇت قۇرئاننى تىلاۋەت قىلىشنى. ۋە ئاللا ئەززە ۋە جەللىنى نېمە قىلىشنى، زىكىر قىلىشنى ئۆزۈڭگە لازىم تۇت. بىكار تۇرماي قۇرئان ئوقۇ، بىكار تۇرماي ئاللانى شۇ زىكىر قىل. چۈنكى بۇ قۇرئانى كەرىمنى داۋاملىق ئوقۇش ۋە زىكىرچۇ ئېيتىش سېنى ئاسماندا نېمە قىلىشتۇر؟ زىكىر قىلىشتۇر. يەنى سەن ما يەر شارىدا ئاللانى زىكىر قىلدىڭ، ئاللانىڭ كالامى قۇرئان ئوقۇغاننىڭ ئۆزى سېنى ئاسماندا سېنىڭ گېپىڭچۇ بولىدۇ. پەرىشتەچۇ سېنىڭ گېپىڭنى دەيدۇ. ۋە سەن ئۈچۈن زېمىندا نۇر بولىدۇ دەيدۇ. ما زېمىندا سەن ئۈچۈن مانا بۇ مەنىۋى تەرەپتىن نۇر بولۇپ، مانا شۇ ئوقۇغان قۇرئانىڭكى سەۋەبى بىلەن، ئاللانىڭ قىلغان زىكرىنىڭكى سەۋەبى بىلەن يولۇڭنىڭكى خاتا توغرا ئىكەنلىكىنى نېمە قىلالايسەن؟ بىلالايسەن. بۇ بىر نۇر. دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ئۇنداق بولسا يەنە بىر زىيادە قىلىپ دەپ بەرسىلە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكە بىتۇلىس سەمت. ئۆزۈڭ لازىم تۇر ئۇزۇن شۈك تۇرۇشنى. چۈنكى بۇ ئۇزۇن شۈك تۇرۇشنىڭكى ئۆزى شەيتاننى نېمە قىلىدۇ؟ قوغلايدۇ. شەيتان قوغلايدىغان نەرسە ئۇ دەيدۇ. يەنى ئالدىراشلىق قىلما. شۇڭا نېمە دەيدۇ ئايەتتە؟ خۇلىقەل ئىنسانۇ مىن ئەجەل. ئىنسان شۇ ئالدىراقلىقتىن، يەنى ئالدىراقلىق نېمە قىلدى؟ يارىتىلدى. ئانداق بولغاندىكىن ئالدىراقلىق يەنە نېمە؟ شەيتاندىن. ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى ئالدىراڭلىق قىلىپ، ئىشنى قىلىمەن دەپ ئالدىراڭلىق قىلىپ قالغاندىن كېيىن بۇ يەردە چاتاق چىقىدۇ. شۇ ئالدىرىماي قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ پايدىلىق. شۇڭا بۇ بىر ئىشنى قىلىمەن دېسە، ئۇ چاغدا قىلىمەن دەپ بولغۇچە ئۇ چاغدا قىلماي، بۇنىڭ بىر ئاقىۋىتىنى ئويلىۋېتىپ، بۇ بولامدۇ، بولمامدۇ، قانداق ئىش چىقىدۇ، قانداق پايدا قىلىدۇ، بۇنى بىر ئويلىۋېتىپ، ئاندىن كېيىن چوققىن. بۇ چاغدا ئۆزى ئاندىن كېيىن شەيتان قوغلىغان بولۇپ، شەيتانغا ساڭا، شەيتاننىڭ ساڭا زىيانكەشلىك قىلىشتىن، زەرەر يەتكۈزۈشتىن شۇ، ئۇنىڭدىن شۇ توسۇپ قالىدۇ دەيدۇ. ۋە يەنە ساڭا سېنىڭكى دىنىي ئىشىڭغا ياردەم قىلغانلىق بولىدۇ. يەنى سەن ئالدىرىماي، ئاشۇ ئۇزۇن ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، مۇشۇنداق شۈك تۇرۇش ئارقىلىق قىلساڭ، بۇ ئىشنىڭكى ئۆزى سېنىڭكى دىنىڭكى ئىشىنىڭكى ئوبدان بولۇشىغا، مۇشۇ ئويلىغاندىن كېيىن، ۋاي، مەن مۇسۇلمان، ۋاي، مۇنداق قىلسام بولمايدۇ، ما ھالال، ھارام دەيدىغان ئىشنىچۇ بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن، ئاندىن دىنىي ئىشقا نېمە بولىدۇ، بۇ ئۇزۇن شۈك تۇرۇشنىڭ ئۆزى ياردەمچى بولىدۇ. دېدىم مەن ئاندىن كېيىن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئەبۇ زەر، زىيادە قىلىپ دەپپە. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىيياكە ۋە كەسرەتەد دەھك. سەن ئۆزۈڭنى يىراق تۇت، كۆپ كۈلۈشتىن. بىكار تۇرماي سەۋەبسىز مۇشۇنداق كۈلۈشنىڭ ئۆزىدىن ئۆزۈڭنىچۇ يىراق تۇت. ئۇنداق ئىشنىچۇ قىلما. چۈنكى بۇ كۈلۈشنى جىق قىلىشتىكى ئۆزى ئىنساننىڭكى قەلبىنى ئۆلتۈرىدۇ دەيدۇ. غەپلەت قىلىدۇ، ئۆلتۈرىدۇ دېگەن گەپ شۇ. بىكار تۇرماي كۈلۈپ، قاقاقلاپ، بىكار، بىكار ھاڭ دەپ كۈلۈپ ئاتاققاننىڭ ئۆزىدىن بۇ ئىنساننى غەپلەتكە ئەكېلىدۇ. غەپلەتكە ئەكەلگەن، مەن خۇشاللىق دېگەن گەپنىڭ ئۆزى شۇنداق بىكار تۇرماي ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈلگەن بولسا، بۇ ئادەم بۇ كۈلۈشتىن مانا ھەممە ئىشتىن بىخارامان، شۇنداق راھەت ئادەمكەن دېگەن گەپ. بۇ راھەت، شۇنداق بىخارامان ئادەمكەن دېگەننىڭ ئۆزى بۇ ئەمىن، ھەممە نەرسە خاتىرجەمكەن دېگەن گەپ. بۇ خاتىرجەملىكنىڭ ئۆزى مۇئمىن بۇ ھاياتى دۇنيادا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە خاتىرجەم شۇ بولمايدۇ. مانا دۇنيالىق ئازراق ئىشتا خاتىرجەم بولغان بىلەن ئاخىرەتلىك ئىشچۇ ئۇ بار. داۋاملىق بىزدە نېمە بار؟ شەيتان بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا داۋاملىق سەزگۈر بولۇش، داۋاملىق ھوشيارچۇ بولۇش كېرەك. ۋەيلا سېنىڭكى يۈزۈڭدىكى نۇرنى كەتكۈزۈۋاتىدۇ، تولا كۈلگەن ئادەم. مانا مۇشۇ بىزنىڭكى رايونلىرىمىز باشقا يەردە تولا كۈلىدىگەن ئادەم ئۇنداق چىرايىغا قاراپ باققىلى قانداق؟ نۇر يوق. دېگەندىكى دېدىم مەن، ئۇنداق بولسا يەنە زىيادە قىلىپ دەپ بەرسىلە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېگىن سەن ھەقنى. ۋە ئەگەر چەندىكى بۇ ھەق ساڭا ئاچچىق بولسىمۇ. يەنى شۇ ھەقنى ھەر قانداق ۋاقىتتا دە. شۇ ھەقنى دېيىشكە ئاساسەن ساڭا شۇنداق بىر زەرەر كېلىدىكەن. ئاچچىق كېلىدىكەن، تۈرمىگە سولىنىدىكەنسەن، ئۇرۇلىدىكەنسەن، خارلىنىدىكەنسەن، جەمئىيەتتىن شۇ ئايرىلىپ قالىدىكەنسەن، جامائەتتىن ئايرىلىپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئاچچىق نەرسە بولۇپ قالسىمۇ، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھەقنى شۇ دە. دېگەندىكىن دېدىم مەن، يەنە دەپ بەرسىلە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەخەف فىللاھى لەۋمەتە لائىم. سەن مانا ئاللا ھەققىدە مانا ھېچقانداق بىر تەنقىد قىلغۇچىنىڭكى تەنقىدىدىن سەن نېمە قىلما، قورقما. ھەر قانداق ئىش ئاللانى، بۇ ئاللانى دەپ، ئاللانىڭ رىزالىقىنى دەپ قىلىدىغان بولساڭ، ئۇ چاغدا ما ئىشنى قىلىپ قالسام، خەق مانداق دەپ قالامدىكىن، مانداق تەنقىد قىلىپ قالامدىكىن، مانداق بىر دەپ قالام، ئەيىبلەمدىكىن دەيدىغان ئىشنى ھەرگىزچۇ قىلما. ئاللا نېمە دېگەن بولسا شۇنىچۇ قىل. دېگەندىكى دېدىم مەن، زىدنى، يەنە زىيادە قىلىپ دەپ بەر دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لىيەھجۇزۇكە ئەنىن-ناس ما تەئلەمۇ مىن نەفسىك، دەپتۇ ئەمدى. تاشۇكى، مېنى توسىدۇ سېنى ئادەملەردىن، ئانداق بىر نېمەسىگە بىلسە سېنىڭ نەپسىڭدىن. مانا سېنىڭدە بىلىدىغان بىر نېمە بار؟ نەپسى بار. شۇ سېنىڭدە بىلىدىغان بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى ئىنسانلاردىن سېنى نېمە قىلىدىكەن؟ توسىدىكەن. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن نېمە قىلغىن ئۇنى؟ مانا شۇ ساقلانغىن. دېدى ئەمدى. ئەمدى سەندە ئۆزەڭدە بىلىدىغان بىر نەرسە بار. سېنىڭ نەپسىڭدە مەسىلەن ئەيىب بار. ئۆزەڭ تۇشلۇق مەسىلەن خاتا بىر ئىش بار. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنى ئاپىرىپ ئىنسانلار، يەنى سېنى توسىدىغان، ئىنساندىن توسىدىغان بىر نەرسە ئۈچۈن توس. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە سەندە بار ئەيىبنىڭكى ئۆزىنى كىشىلەردە بولىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەندە بار ئەيىبنىڭكى ئۆزى سېنىڭكى ئىنسانلاردىن ئايرىلىشتىن، بىللە مېڭىشتىن ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. توسقاندىن كېيىن سەن بۇنى ئاپىرىپ ئۇنى شۇ ئىككىنچى بىر ئادەمنى يەنە ئانداقكەن، يەنە مامانداقكەن دەپ خەقنى ئەيىبلاپ، غەيۋىتىنى قىلىپ ئۇنداق بىر ئىشنى شۇ قىلما. چۈنكى سەن ئۇ ئادەمنىڭكى غەيۋىتىنى قىلغان بىلەن، ئۇ ئادەمنى ئەيىب بار ئانداق دېگەن بىلەن سەندىمۇ ئۇچۇ بار. شۇنىڭ بىلەن بۇ سېنى نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ خەقتىن توسىدۇ. خەقتىن توسۇپ، ئاندىن كېيىن سەن ئۇ ئادەمنىڭ گېپىنى قىلساڭ، غەيۋىتىنى قىلىپ، ئۇ ئادەم ئانداقكەن، بۇ ئادەم ئانداقكەن دېگەنسەن، قالغان ئادەملەر سېنىڭ گېپىنى قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەملەر سېنى قالغان ئادەمدىن ئايرىلىشتىن نېمە قىلىدۇ؟ توسۇۋاتىدۇ. ئۇنداق ئىشنى چۇ قىلما. غەيۋەت قىلما، شىكايەت قىلما. بىر ئادەمنىڭ كەينىدىن بىكاردىن بىكار گەپ چۇ قىلما. بۇنىڭ بىلەن جەمئىيەتتىن چۇ ئايرىلىپ قالىسەن، دەپتۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئەبا زەر، ئايا سېنى مەن ئىككى خىسلەتكە باشلاپ قويمايمەنمۇ؟ ئىككى بىر گەپنى، ئىككى ئالاھىدە بىر خىسلەت، ئالاھىدە بىر ئىش بار. مېنىڭ داڭلىغان، مەن شۇ ئىشنى مەن ساڭا دەپ بەرمەيمەنمۇ؟ باشلاپ قويمايمەنمۇ شۇ ئىشقا؟ دەپتۇ. مانا بۇ ئىككى ئىش سېنىڭ دۈمبەڭگە ئەڭ يەڭگىل ۋە مىزانغا ئەڭ ئېغىر. مانا قىيامەتتىكى مىزان تارازىغا سالغان ۋاقتىمىزدا بۇ ئەڭ ئېغىر كېلىدۇ. ئەمما سەن بۇنى ئادا قىلىمەن دېسەڭ، ساڭا شۇنداق يەڭگىل. ئاجايىپ ئاددىي بىر ئىش. دېگەندىكى دېدى ئەبۇ زەر، دېدىم مەن، ۋاي شۇنداق قىلىپ بەرسەن دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇلۇس سەمت ۋە ھۇسنۇل خۇلق. بىرىنچى، ئۇزۇن شۈك تۇرۇش. ئەمدى بۇ يەردە ئۇزۇن شۈك تۇرۇش مۇتلەق ئەمەس. يەنى ئامال بار شۈك تۇرۇشنى تەرجىھ قىلىش. ئەمما بۇ يەردە شۈك تۇرۇشنى مۇشۇنداق قىلىش دەپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، مانا دەيدىغان يەرنىڭ ئۆزىدىمۇ يەنە شۈك تۇرۇۋالساق بولمايدۇ. مانا بىر ئاللا تائالا ئىلىم بەردى، مۇشۇنداق قۇرئان ھەدىسنى بىلىدىغان، مۇشۇنداق بىر نېمەتنى بەردى. دەيدىغانغا پۇرسەت ھەم بەردى. ئۆگىتىدىغانغا ھەم ۋاقىت بەردى. تېنىمىز ساغلام. مەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە مۇشۇنداق نېمە قىل دېگەن شۈك تۇرغان دېدى، دېسەم بولمايدۇ دېسەك بولامدا؟ بولمايدۇ. يەنى بۇنداق بولمىغان ئاساستا ئۇرۇپ قۇرۇق گەپنى قىلىپ، خەق بىلەن ئارىلىشىپ مۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە خەققە ئارىلىشىپ مۇنداق قىلماي، گەپ قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۈك تۇر. بۇ چاغدىچۇ ناھايىتى ياخشىچۇ بولىدۇ. يەنە بىرسى ئەخلاقنىڭ گۈزەل بولۇشى. مانا مۇشۇ ئىككى ئىش ساڭا ناھايىتى يەڭگىل، ئەمما قىيامەتتە بۇنىڭكى ساۋابى ئەڭ ئېغىر، جىق بولىدۇ، دېدى. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭكى قۇدرىتىدۇر. ئەمەل قىلمىغان بولىدۇ خالايىق، بۇ ئىككى ئىشنىڭكى ئوخشىشىنى مەن ئەمەلچۇ قىلمىغان بولىدۇ. بۇنداق بىر ئىشنى قىلىپ باقمىغان بولىدۇ، ئەگەر سەن ئاشۇنى قىلىپ قالساڭ. بۇ ئىككىسىنىڭكى دەرىجىسى گويا پۈتۈن ئىنسانىيەتنىڭ ھەممىسى مەن ئىش قىلمىغاندەكچۇ بولۇپ قالىدۇ. باشقا ئىشىم ئۇنىڭ توغرىچۇ كەلمەيدۇ. بۇ ئىككىسى ئالاھىدە يۇقىرى ئىش، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس نېمىسى گۈزەل ئەخلاق. مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى نېمە بولۇش؟ گۈزەل ئەخلاق بولۇش. مانا شۇڭا بەزى ئالىملارنىڭكى دېيىشىچە، ئىسلام دىنىمىزنىڭكى ئىبادەت قىسمى زادى بۇرۇندىن تارتىپ بار. پەيغەمبەرلەرنىڭ زامانىدىن تارتىپ بار ئىبادەتنى قىلىدۇ. ئەمما ئىبادەت شەكلى ئوخشاشمىسۇن. مەسىلەن، ناماز بار، مانا زاكات بار، ھەج بار. يەنى ئۇلارنىڭ ھەممىسىدە زادى ئايەتمۇ بار. روزىمۇ بار ئەمدى. بۇ بار. بۇ ئاللا تائالا تەرىپىدىن چۈشكەن دىننىڭ ھەممىسىدە ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگەن ھەممىسى بار. بۇ ئۇسۇل. ھەم ئىمان ئاساس ئۇسۇل. ئەمما ئىسلام دىنىمىزنىڭكى كېلىشى نېمىشقا؟ چۈنكى ئىنسانلارنىڭكى دىندىن يىراقلىشىپ، ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن، شۇ ئەخلاقنى تۈزەش ئارقىلىق بۇنى توغرا يولغىچۇ باشلاش. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەرلىك كەلگەن. شۇڭا ئىسلام دىن ئەخلاقنى خەلق ئوتتۇرىسىدا گۈزەل ئەخلاقنى بەرپا قىلىش ئۈچۈن ئەۋەتىلگەن، كەلگەن بىر دىن دەپ چۈشىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن قارايدۇ. ئەمما ئىبادەت، مەسىلەن، ناماز، زاكات ۋە ھاكازا كىشى ئەسلەن بار بۇرۇنقى نېمىدە. ئەمدى كىچىككىنە ئۆزگىرىپ ئانداق قىلىپ كەتسىمۇ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بار نەرسىنىڭكى ئۆزىنى يا ئايرىم بىر نەرسە قىلغان ئەمەس. ئەمما ما ئەخلاقنىڭكى ئۆزى تۈزەشنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەخلاق بۇزۇلۇپ، قا دەرىجىگە بېرىپ كەتكەن. مانا بىز ھەدىستە ئوقۇۋاتىمىز، شۇ ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەتتا ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن بالىنى سۆيۈپ باقمايدىغان، ھەتتا قۇچۇق ئېلىپ باقمايدىغان دەرىجە شۇنداق يۈرەكنى قاتماللىشىپ، بۇ ئاش ھايۋاندىن ئۆتە ئاشتاق بولۇپ كەتكەن، ھايۋانمۇ ئۆزىنىڭ بالىلىرىغا شۇنداق نېمە قىلىدۇ، شۇنداق دەرىجە بولۇپ كەتكەن ئىنسانلار ئىكەن. بىر-بىرسى بىلەن ئاشۇ ئۇرۇش-تالاش، كىم نېمە قىلسا مەيلى، ھارام-ھالال ئەسلى بىلمەيدىغان، كۈچى زورلارنىڭ ئۆزى ئاشۇ ئاجىزلارنى ئۇرۇپ، ئاشۇنداق خارلاپ، ئاشۇنداق پۇللىرىنى ئېلىپ، ئاشۇنداق شۇ قىلاتتى. شۇنداق دەۋرنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭكى ئەخلاقىنى، مانا شۇنىڭكى ئىشىنى تۈزەيمەن دەپ، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن دەيدۇ. شۇڭا گۈزەل ئەخلاق ئىسلامنىڭكى ئەينى. بۇنىڭدا ئىپادىلىنىدۇ مۇسۇلماننىڭكى. ھازىر دۇنيادا ئىسلام دىنىنىڭكى قانداق دىن دېيىش ئۈچۈن، يا ئانداق دىن، مانداق دېيىش ئۈچۈن، ھېلىقى مۇسۇلمان بولمىغان كاپىرلار نېمە دەيدۇ، نېمە قارايدۇ؟ ئۇنىڭ ئوقۇۋاتقان نامىزىغا، ئۇنىڭكى تۇتۇۋاتقان روزىغا قارىمايدۇ. ئۇنىڭ ئەخلاقىغا قارايدۇ. ئەخلاققا قاراپ، ھە، مۇسۇلمان دېگەن مۇنداقكەن، مۇسۇلمان دېگەن ئانداقكەن دەيدۇ. مۇنداق. ئەخلاق بەك مۇھىم. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا ئۆتۈپ قالدىكى، ۋاھالۇكى ئەبۇ بەكىر لەنەت قىلىۋاتىتتى ئۆزىنىڭكى بەزى قۇللىرىغا. بەزى قۇللىرىغا لەنەت قىلىپ تىللاپ ئاشتاق قىلىۋاتىتتى. قىلىۋاتقاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئەبۇ بەكرىگە قاراپ دېدىكى، لائانەينى ۋە سىددىقەينى دەپتۇ. ياكى لائانىن ۋە سىددىقىن. كاللا ۋە رەببىل كەئبەتى دەپتۇ. مەن كۆرۈۋاتىمەنمۇ؟ مەن لەنەت ئېيتقۇچى ۋە سىددىقلارنى. لەنەت ئېيتىدۇ ھەم سىددىق. مەن مۇشۇ يەرنىڭ قېشىدا مەن ئۆتۈۋاتىمەنمۇ؟ مۇشۇ يەردە بولۇۋاتامدۇ بۇ ئىش؟ ھەرگىز ئۇنداق بولمايدۇ. ھەم لەنەت ئېيتقاي، تىللىغاي، خەقنى ۋارقىراپ، جارقىراپ، ھەم سىددىق بولغاي، بۇنداق ھەرگىز بولمايدۇ، كاللا. ۋە رەببىل كەئبەتى. ئاللا، كەبىنىڭكى مانا رەببى بولغان ئاللا بىلەن قەسەم، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى بۇ گەپنى ئاڭلاپ، ئازاد قىلىۋەتتى. شۇ كۈندە ئۆزىنىڭكى بەزى قۇللىرىنى، ئاشۇ تىللىغان قۇلنى ئازاد قىلىۋېتىپتۇ. ئازاد قىلىۋېتىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى ئۇ ئادەم، ھەرگىز يانمايمەن. بۇ قەتئىي ئىككىنچى مەندەك ئۇنداق قۇلنى تىللايدىغان، ئۇنداق بىر ئىشنى، كىشىلەرنى تىللاپ، لەنەت ئېيتىپ، ئۇنداق قىلغان ئىشنى چۇ قىلمايمەن، دەپ مۇشۇنداق چۇ دېگەنتى، دەيدۇ. ئەسلەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەسلەم. جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى بىر كۈنى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىرىپ قالدى. ۋاھالۇكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارتىۋاتىتتى ئۆزىنىڭكى تىلىنى. جەبەزە. يەنى تارتىپ مۇنداق قىلغان، تارتىپ مۇنداق قىپتۇ، مۇنداق تارتىپ. شۇڭا تىلىنى تارتىپ ئاشتاق قىلىۋاتقانكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ ئۆمەر رەزىياللاھۇ دەپتۇ. مەھ! غەپەراللاھۇ لەك، ئۇنداق قىلما، يېتە، ئاللا ساڭا مەغپىرەت قىلسۇن. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېدىكى، جەزمەن ما تىلىم دەيدۇ، تارتىپ تۇرغان بىر تىلنىڭكى ئۆزى مېنى كەلتۈرۈپ قويدى ئەمەسمۇ؟ مېنى كەلتۈرۈپ قويدى ئەمەسمۇ؟ مېنى بىر مۇنچە كېلىدىغان، بىر مۇنچە خاتا، ئاشۇنداق ئورۇنلارنىڭ ئۆزىگە ما تىلنىڭكى ئۆزى گۇناھ بولىدىغان يەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق مېنى ئەكىپ قويدىچۇ ئەمەسمۇ؟ دەيدۇ ئەمدى. مېنى بىر مۇنچە شۇ ھېلەك بولغان يەرنىڭ ئۆزىگە، مېنى گۇناھ بولغان يەرنىڭ ئۆزىگە مۇشۇ تىلىمنىڭ سەۋەبىدىن مۇشۇنداق ئەكىپ، شۇ تىلىم تارتىپ مۇشۇنداق شۇ قىلىۋاتىمەن، دەپ مۇشۇنداق شۇ دېگەنتى. يەنى بۇ ساھابىلەر مۇشۇنداق قىلدى. بىز ھازىرچۇ گەپ قىلساق شۇنداق ئاغزىمىز ئارقا-ئارقىدىن گەپ چىققان بولسا خوش بولۇپ كېتىمىز. ۋاي، ئوبدان گەپ قىلىۋاتىمەن مەن، ناھايىتى گەپدان ئادەمكەنمەن دەپ. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، زامىن بولۇڭلار ماڭا ئالتە نەرسىگە شۇ زامىن بولۇڭلار ئۆزۈڭلاردىن. يەنى ئۆزۈڭلار تەرەپتىن ئالتە نەرسە مۇشۇ ھاياتى دۇنيادا، مانا ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۆزۈڭلار ھايات كۆچۈرگەن مۇددەتنىڭ ئىچىدە ئالتە نەرسىنىڭكى ئۆزىنى قىلماسلىققا، يەنى ئالتە نەرسىنىڭ ئۆزىگە ئۆزۈڭلار مەن كاپالەت بولىمەن، كېپىل بولۇڭلار. كېپىل بولساڭلار، مەن سىلىگە جەننەتكە نېمە بولىمەن؟ كېپىل بولىمەن. مەن زامىن بولىمەن. جەننەتكە ئەكىرىش مېنىڭ گەدىنىمنىڭ ئۈستىگە بولىدۇ. مەن ئالتە نەرسە سىلىنىڭ گەدىنىڭ ئۈستىگە بولىدۇ. مۇشۇنى قىلساڭلار، مەن جەننەتكە سىلىنى ئەكىرىشكە جەزمەن نېمە بولىمەن ئۇنىڭغا؟ مەن زامىن بولۇپ جەننەتكە سىلىنى ئەكىرىمەن. دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ نېمىسىمۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. بۇ زامىن بولۇش باشتا. ئەمدى بۇ زامىن بولۇش ئەسلى جەننەت ئاللانىڭكى. ئەمدى ئاللانىڭ بولغاندىكى پەيغەمبەر بۇ ئاللاغا ۋاكالىتەن شۇ ئاللانىڭكى ئاش جەننەتنىڭكى ئۆزىگە مەن ۋەكىل بولۇپ، ئۇنى كاپالەت تۇتۇپ، مۇشۇنداق قىلىش ھوقۇقىچۇ بار. شۇڭا دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئالتە نەرسىنىڭ ئۈستىدە توختىلىپ، ئۇسدۇقۇ ئىزا ھەددەستۇم. ھەددەستۇم يەنى. راستچىل بولۇڭلار، قاچانكى سۆزلەپ قالساڭلار. سۆز قىلغان ۋاقتىڭىزدا راستچىلچۇ بولۇڭلار. گېپىڭ راست بولسۇن. ۋاپا قىلىڭلار، قاچانكى ۋەدە قىلساڭلار. بىر ئادەمگە ۋەدە قىلىپ، ۋاي بولىدۇ، ھە شۇنداق قىللى، سائەت مانچىدا كەللى، پالانى كۆرۈشلى دېسەڭلار، شۇ قىلغان ئاغزى چىققان گەپكە نېمە قىلىڭلار، ۋاپا قىلىڭلار. بۇ ئىككى. ۋە ئادا قىلىڭلار، قاچانكى سىلىنى كىشىلەر ئەمىن دەپ ھېسابلىسا. يەنى ئەمىن دەپ ھېسابلاپ، بۇ ئادەمگە پۇل مېلىمنى قويسام، يېۋالمايدۇ، جايىدا ساقلاپ بېرىدۇ، ئەينەنچۇ نېمە قىلىدۇ، توغرىچۇ جايىدا قىلىپ ئاشتاق يەنە ياندۇرۇپ بېرىدۇ دەپ ئاشتاق دەپ مېنى ھېسابلاپ، سىلىگە ئاشتاق مال-مۇلنى ئامانەت قويۇپ، مانا، بىر نەرسە كېرەكلىرىنى ئاشتاق قىلغان بولسا، شۇنىڭكى ئەينىكى ئۆزىنى ئاش ئىگىلىرىگە شۇ پېتىم نېمە قىلىڭلار، قايتۇرۇڭلار. تۆت. ۋەھفەزۇ فۇرۇجەكۇم. سىلەر سىلەرنىڭكى جىنسىي ئەزالىرىڭنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. يەنى سىلەرنىڭكى جىنسىي ئەزالىرىڭنىڭكى ئۆزىنى ھارام نەرسىنى قىلىپ قېلىشتىن، مانا ھارام نەرسىنىچۇ تۇتۇپ قېلىشتىن، بۇنداق بىر نەرسىنى ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. جىنسىي ئەزا قاۋۇ، يەنى ئەر كىشى، ئەر ئايالنىڭ جىنسىي ئەزاسى شۇ. مانا زىنادىن، زىنانىڭكى سەۋەبلىرى ۋە زىنانىڭكى ئالدىلىرىدا بولغان، مانا داۋائىلىرى دەيدۇ. مانا بۇنداق نەرسىنى ئۆزۈڭدىن نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. مانا بۇ قاۋۇ، زىنادىن ساقلانغۇچى زىنانىڭكى قىلىپ قىلىدىغان ئامىللار بار، ئاپىرىدىغان. ئۇ قانداق قىلىش؟ مانا ئەر ئايال مەھرەمسىز بىرى بىلەن يالغۇز بىر يەردە تۇرۇش. مانا ھارام نەرسىچۇ قالاش، بىر-بىرسى ئالاقىلىشىش، سۆزلىشىش، مېڭىشىش، بىر-بىرىگە تۇتۇشۇش دېگەنلىكتەك مۇشتاق نەرسىچۇ شۇ. شۇ نەرسىنىڭ ئۆزى قىلمايسىلەر، ئاشتاقچۇ قىلىڭلار. ۋە سىلەرنىڭكى كۆزۈڭلار ھارامغا قالاشتىن نېمە قىلىڭلار؟ كۆزۈڭنى يۇمۇڭلار، پەس قىلىڭلار. ئالتىنچىسى، سىلەرنىڭكى قولۇڭنى ساقلاڭلار. كەپپۇ، كۇپپۇ ئەيدىيەكۇم. سىلەرنىڭ قولۇڭنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭ؟ يىغىڭلار. مانا قول بىلەن خەقنىڭكى مېلىنى ئېلىۋېلىشتىن، ئۇرۇشتىن، مانا مۇشۇنداق سوقۇشتىن، ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان، مانا بۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىنى ئۆزۈڭنىڭ قولىدا ساقلىساڭلار، مانا مۇشۇ ئالتە نەرسىنى سىلەر قىلىمەن دەپ رەسمىي بار دۇنيادا قىلساڭلار، مەن جەننەتتە، مەن جەزمەن جەننەتكە ئەكىرىمەن دەپ نېمە بولىمەن؟ كېپىلچۇ بولىمەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئەمدى بىز جەننەتكە كىرىمىز دەپ رەسمىي مانا شۇ ئىشەنچىمىز بار. مانا بۇنىڭغا ئاساسەن مۇشۇ ئالتە نەرسىنى قىلساق، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە نېمە ئۇ؟ كېپىل بولىدۇ ئەمدى. ئەگەر بۇ نەرسە قىلمىساقچۇ؟ تەس. ئابدۇراھمان بىن غەنم ۋە ئەسما بىنتى يەزىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: خىيارۇ ئىبادىللا. ئاللانىڭكى بەندىلىرىنىڭكى ئەڭ ياخشىسى كىم؟ ئاللانىڭ بەندىلىرىنىڭكى ئەڭ ياخشىسى ئانداق بىر كىشىلەردۇركى، قاچانكى كۆرۈلسە. يەنى ئىنسانلار نېمە قىپتۇ؟ ئادەملەرنى كۆرۈپتۇ، كۆرۈپتۇ. كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئاللانى نېمە قىلىدۇ؟ زىكىرچۇ قىلىدۇ. مانا ئۇ قاچانكى مانا كۆرۈلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانى نېمە قىلىدۇ؟ ئۇلار مانا زىكىرچۇ قىلىدۇ. ئاللانى داۋاملىق خەلق ئوتتۇرىسىدا بولسۇن، مانا خەق كۆرسۇن، كۆرمىسۇن، ھەر قانداق يەردە بولۇپ، خەق كۆرگەن ۋاقتىمىزدا داۋاملىق ئاللانى زىكرى قىلىپ، تىلىدا ئاللانى زىكرى قىلىپ، قولىدا، كۆزىدە، ھەممە يېرىدە ئاللانى زىكرى قىلىپ، مانا قولىدىچۇ ئۇنداق خەقنى ئۇرۇپ تۇرۇپ قىلمايدۇ، كۆزىدە زىكرى قىلىپ، ھارام نەرسە قالىمايدۇ. مانا مۇشۇنداق ئىشنىچۇ قىلىدۇ. بۇ مانا ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ كىشىلەرچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ. ئاللانىڭكى بەندىلىرىنىڭكى ئەڭ ياخشىسى ئانداق بىر كىشىلەرگە قاچان كۆرۈلسە، مانا ئۇ ئادەمنى كۆرسە، ئاللانى زىكىر قىلىنىدۇ. ئاللانى زىكىر قىلىپ، ۋاي، ما ئادەم كېلىپ قالدى، ۋاي، ئۇنداق قىلماي ناماز ئوقۇيلى، ياكى بولمايدۇ، ما قۇرئان ئوقۇيلى، ۋاي، بولماپتۇ، دەپ، مانا ئاشۇنداق ھالەتتە بولغان بولسا، مانا ئاش ئادەمنىڭ سەۋەبىدە قالغانلار ناماز ئوقۇدى يا زىكىر قىلدى ياكى قۇرئان ئوقۇدى. مانا مۇشۇ ئادەملەر ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسى. چۈنكى بۇ ئادەم ئەمدى كاتتا ئادەم بولغانلىقى ھايا قىلىپ، ئىشنى قىلىدۇ ئەمدى بۇ. بەندىلەرنىڭكى ئەڭ ئەسكىسى. ئاللانىڭ بەندىلىرىنىڭ ئەڭ ئەسكىسى كىم؟ ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئەڭ ئەسكىسى مانا مەششائۇن بىننەمىمەتى. گەپ توشۇش ئارقىلىق خەلق، ئا كىشىلەر ما كىشىنىڭ ئوتتۇرىسىدا ماڭغان كىشىلەر. ناھايىتى جىق ماڭىدۇ. يەنى مانىڭ گېپىگە ئا يەرگە، ئانىڭ گېپىنى ما يەرگە يۆتكەپ يۈرۈپ، مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمىسى ئىختىلاپ سېلىپ، بىزنى دۈشمەن قىلىپ مۇشۇنداق قىلغان كىشىلەر مانا ئاللانىڭكى بەندىلىرىنىڭكى ئەڭ نېمىسى بۇلار، مانا ناچار، ئەسكى كىشىلەر بۇ. ۋە ۋەل مۇپرىقۇن بەينەل ئەھەب ۋەل ئەھىببەتى ئەل باغۇن ئەل بەرائەل ئەل ئەنتە. يەنى ئىنسانلار، ئاللانىڭ بەندىلىرىنىڭ ئەڭ ئەسكىسى گەپ توشۇغانلىق بۇلار. دوستلارنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلغانلىق؟ ئايرىغانلىق. مانا گەپ توشۇش ئارقىلىق مانىڭكى دوستى مانىڭكى، مانىڭ ئايالىنى ئەردىن، ئەردىن ئايالىنى، بالىدىن ئاتا-ئانىسىنى، ما دوستىنى، ئا دوستىنى ئايرىۋېتىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەر ئاللانىڭكى ئەڭ ئەسكى كىشىلىرى. كى ئۇلار چېكىدىن ئېشىپ كەتكەن نېمىدىن؟ بەرا ئەنەتتىن. يەنى ئۇلار چېكىدىن ئېشىپ، بەرا، يەنى پاكىزلىق ۋە ئەنەت. يەنى ئۇ نېمە ئۇ؟ ھارام. ئاشۇنداق نەرسىدە چېكىدىن ئېشىپ، ئۇ چاغدا ئۇمۇ بارائە بولغان پاكىز ئىشنى قىلماي، ئۇ يەردە مانا قىلىنسا ئۇنى قىلمايدۇ، ھارام ئىشتىن توختاڭ دېسىمۇ توختىمايدۇ. مانا مۇشۇنداق چېكىدىن ئېشىپ كەتكەن ئادەملەرنىڭكى ئۆزى، مانا بەندىلەرنىڭكى ئىچىدىكى ئاللا ئەڭ ياخشى سەت كۆرىدىغان كىشىلەرنىڭ نېمىسى بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسى ئىمام ئەھمەد، بەيھەقى شۇئەبىل ئىماندا رىۋايەت قىلىندى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىشىچە، جەزمەن ئىككى ئادەم ناماز ئوقۇغانىدى، پېشىن نامىزىنى يا ئەسىر نامىزىنى ئوقۇغان ئىدى. ۋە بولغان ئىدى بۇ ئىككى ئادەم مانا روزا تۇتقۇچى ئىدى. ئۇ ۋاقىتتاكى مانا تۈگىتىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنى تۈگىتىپ ئوقۇپچۇ بولۇۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أعيدا وضوءكما وصلاتكما.» سىلەر نامىزىڭلارنى ۋە تاھارىتىڭلارنى باشقىچە ئوقۇڭلار، ئىئادە قىلىڭلار، دېدى. لېكىن سىلەر مېڭىڭلار سىلەرنىڭكى روزاڭلاردا. يەنى روزا تۇتۇپسىلەر، روزىنىچۇ بۇزمايچۇ قىلساڭلار بولىدۇ. ۋە لېكىن قازاسىنى قىلىڭلار، سىلەر بۇ روزىنى يەنە بىر كۈن قازاسى قىلىۋېتىڭلار. ھازىر مانا روزىنى بۇزماي، بۇنى تاماملاپ، ئەمما ما روزىنىڭ ئورنىغا يەنە بىر كۈنگە قازاسىنى قىلىۋېتىڭلار، دېدى. دېگەندىكىن دېدى بۇ ئىككىيلەن، نېمە ئۈچۈن يا رەسۇلاللا؟ نېمە ئۈچۈن بۇ نامازنى، تاھارەتنى باشقا ئوقۇيمىز؟ نېمە ئۈچۈن تاھارەتنى باشقا ئالىمىز، نامازنى باشقا ئوقۇيمىز؟ نېمە ئۈچۈن بۇ رامىزاننى بۇزماي، بۇنىڭ ئورنىغا يەنە بىر كۈن قازاسى قىلىۋاتىمىز؟ شۇنداق ئېغىر ئىش قىلىپ كەتتۇقما؟ دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اغتبتم فلانا. پالان ئادەمنىڭ غەيۋىتىنى قىلدىڭلار ئەمەسمۇ؟ مانا مۇشۇ غەيۋەتنى قىلىۋاتقانلارنىڭكى گۇناھى سېنىڭكى تاھارىتىڭنى سۇندۇرۇۋەتتى، نامازنى بۇزۇۋەتتى، روزاڭنى ئەمدى بۇنىڭ ئۈچۈن يوق قىلىۋەتتى. ئەمدى يوق قىلىۋەتسىمۇ روزاڭنى تۇتۇۋەرسەن، ئەمما بۇنىڭ قازاسىنى نېمە قىلسىلەر؟ باشقا كۈنچە قىلىۋالىسىلەر. مۇشۇنداق ئېغىر گۇناھ قىلدىڭلار، دېدى. يەنى، دېمەك، غەيۋەت شىكايەت قىلىشنىڭكى گۇناھسىنىڭ ئېغىرلىقى، مانا بۇ بولغان ئەمەلنى شۇنداق ساۋابنى يوق قىلىۋاتىدىغان دەرىجە شۇنداق ئېغىر گۇناھ ئەمدى بۇ. ئادەتتىكىچە ئەمەس. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما گەپنىڭكى دېگەنلىكىنىڭ ئۆزى بۇ نېمە؟ ئۇ مۇبالىغە. يەنى شۇ گۇناھنىڭكى غەيۋىتىنى قىلىشتىن، غەيۋەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ گۇناھنىڭكى ناھايىتى ئېغىر گۇناھلىقىنى مانا كىشىلەرگە نېمە قىلىش، بىلدۈرۈش، بۇنىڭدىن نەپرەتلەندۈرۈش. يەنى شۇنداق دەرىجىدە ئېغىر گۇناھ دېگەن گەپ ئەمدى بۇ. ئەبى سەئىد جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى، بۇ ئىككىيلەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، الغيبة أشد من الزنا. غەيۋەت قىلىش زىنادىنمۇ ئەڭ ئېغىر گۇناھ بۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ساھابىلەر، يا رەسۇلاللا، قانداق بۇ غەيۋەت قىلىش زىنادىن ئېغىر بولىدۇ؟ بۇ زىنا دېگەن ئەڭ ئېغىر گۇناھ ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بىر ئادەم زىنا قىلىدۇ. زىنا قىلىپ بولغاندىن كېيىن دەرھال ئۇ ئادەم تۆبە قىلىدۇ. ۋاي، مەن خاتا ئىش قىلىپ قالدىم يا، بۇ، بۇنداق ھارام ئىش تۇرسا، دەپ ئۇنىڭ ئۈچۈن تۆبە قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئادەمنىڭ تۆبىسى ئۈچۈن قوبۇل قىلىدۇ. زىنا قىلمىغاندەك ئاپئاقچۇ بولىدۇ. يەنە بىر رىۋايەتتە بۇ ئادەم تۆبە قىلىدۇ، زىنا قىلىپ بولغاندىن كېيىن دەرھال خاتا ئىش قىپتىمەن دەپ، ئاللاغا مەغپىرەت ئېيتىدۇ. ئاللا بۇ ئادەمنىڭ گۇناھىنى كەچۈرىدۇ. ئاللا بۇ ئادەمنىڭ گۇناھىنى نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ تۆبە قىلغاندىن كېيىن. جەزمەن غەيۋەتنىڭ ئىگىسى، يەنى غەيۋەت قىلغان ئادەم، بۇ ئادەم ئۈچۈن گۇناھنى كەچۈرمەيدۇ ئاللا تائالا. ئۇ ئادەمنىڭ گۇناھ، غەيۋەت قىلغان ئادەم گۇناھ كەچۈرمەيدۇ. ھەتتاكى مانا كەچۈرگەن شۇ غەيۋەت قىلغان گۇناھنى ئۇ ئادەم ئۈچۈن ئۇنىڭ ساھىبى. يەنى كىمنىڭكى غەيۋىتىنى قىلغان بولسا، شۇ غەيۋەت قىلغان ئادەمنىڭ گېپىنى قىلغان ئادەمنىڭ ئۆزى، ئا ئادەمنى بوپتۇ، مېنىڭ گېپىمنى قىپتۇ دەپ ئۆتۈۋاتمىسا، ئاللا تائالا ما ئادەمنى، غەيۋەت قىلغان ئادەم گۇناھى ئۈچۈن ئۆتمەيدۇ. مانداق ئېغىر ئۇ. ئاۋۇ زىنا، بۇ نېمە ئۇ؟ ھوقۇقۇ، ھوقۇقۇللا. يەنى ئاللاغا ئائىت بولغان نېمە؟ ئىش. ما غەيۋەت دېگەن ھوقۇقۇللا ئەمەس، ھوقۇقۇل ئىباد. ھوقۇقۇل ئىباد بولغاندىن كېيىن، بەندىلەرنىڭ ھەققى. ئۇ ھەققى قاۋۇ؟ ئۇ ئادەمنىڭكى، خەلق ئوتتۇرىسىدىكى ئىناۋەتنىڭكى بولۇشى، ئادەمنىڭكى، شۇ ئەينەن ئاشتاق بولۇشنىڭكى ئۆزى، شۇ ئادەمدەك، مۇئمىندەك ياشاشنىڭ ئۆزى ھەققى بار. ئەمدى ئۇنىڭكى بۇ ئادەم غەيۋىتىنى قىلىپ، ھا ئادەم ئانداقكەن، مۇنداق دېگەن، غەيۋىتىنىڭ ئۆزى ھەققىنى ئۇچا چۈشۈرۈۋاتقان بولىدۇ. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن بۇ ئادەم ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم تۆبە قىلىشقا كەلسە، ئا ئادەمدىن ئاشۇنى رەسمىي مەن غەيۋىتىڭىزنى قىپتىكەنمەن، ماندىن كۆچۈرۈۋاتسىلا دېيىشچۇ كېرەك. مۇشۇ ئادەم كۆچۈرمىسە، ئاللا كۆچۈرمەيدۇ دەيدۇ. مۇنداق ئېغىر گۇناھ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايىتىدە مۇنداق دەپ بار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زىنا قىلغان ئادەم تۆبە قىلىدۇ. يەنى تۆبە قىلىپ، ۋاي، خاتا ئىش قىپتىمەن دەپ، ئارقىدىنچۇ، ئۆزىنىڭكى نەپسىگە ئىگە بولالماي، مۇشۇنداق بىر ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەم ئاشۇنداق قىلىپ قالىدۇ، ئىنسان بولغاندىن كېيىن. ئۇ ئادەم ئاندىن كېيىن خاتا ئىكەن بىلىپ، ئاندىن تۆبە قىلىدۇ. ئەمما غەيۋەت ئىگىسى بولغان ئادەمچۇ، غەيۋەت قىلغان ئادەم، ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق نېمە يوق، تۆبە يوق. ئۇ تۆبە قىلمايدۇ تېخى. ئۇ تۆبە قىلماي، تۆبىچۇ ئۇنىڭغا يوق. يەنى تۆبە يوق دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭ تۆبە قىلمايدۇ ئۇ ئادەم. تۆبە قىلىپ، قانداق قىلىش كېرەك ئۇ ئادەم؟ غەيۋەت قىلغان ئادەم قىلىش كېرەك، مەن سىزنىڭ گېپىڭىزنى قىلىپ قاپتىمەن، دەپ ئۇ ئادەمدىن ئاندىن رازىلىق ئېلىش كېرەك. بۇ ئادەم ئۇنى ئۈچۈن قىلمايدۇ. قىلماي، ئۇ ئادەم يوق يەرنىڭ ئۆزى ۋاڭ، ۋاڭ، ۋاڭ گەپنى قىلىشىپ، ئارقىدىن تېخى كۆڭلى خوش بولۇپ، تېخىمۇ رازى بولۇپ، قاقاقلىشىپ كۈلۈشۈپ، مەن ئوبدان ئىش قىلىۋاتتىم، دەپ ئۆزىنىڭ خاتا ئىش قىلغاننى بىلمەيدۇ بۇ. بىلمەيدۇ، ئاندىن بۇنىڭ نېمە يوق، ئۇنىڭغا تۆبىچۇ يوق. تۆبە قىلىش يوق بۇنىڭكى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، غەيۋەت قىلىش مانا مۇشۇنداق ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن غەيۋەت قىلغانلىقنىڭكى كاپپارىتىنىڭكى قاتارىدىندۇر. ئەمدى بىر ئادەم غەيۋەت قىپتۇ. ئەمدى بۇ غەيۋەت قىلىشتىكى مانا گۇناھنى ياپىدىغان ئىشنىڭ قاتارىدىندۇر. شۇكى ئىستىغپار ئېيتقايسەن، ئانداق بىر كىشىگە سەن ئۇنىڭ غەيۋىتىنى قىلدىڭ. غەيۋىتىنى قىلىپ بولغاندىن كېيىن دەرھاللا ئەگەر سەن ئەمدى توغرا قىلدىم، پۇشمان قىلىپ، خاتا قىلدىم دېسەڭ، دەرھال ئۇ ئادەمنىڭكى مانا گۇناھىنىڭكى مەغپىرىتى ئۈچۈن، ئىشىنىڭكى ئاسان بولۇشى ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىسەن؟ دۇئا قىلىسەن. شۇ دۇئانىڭكى ئۆزى ئاشۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مانا گۇناھىنىچۇ يوقچۇ قىلىدۇ. دەيسەن، نېمە دەيسەن؟ ئاللاھۇممەغفىر لەنا ۋە لەھۇ. ئى ئاللا، بىز ئۈچۈن ۋە ئۇ ئادەم ئۈچۈن گۇناھنى مەغپىرەت قىل، دەپ مۇشۇنداق نېمە قىلىسەن؟ دەيسەن. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى غەيۋەتنىڭ كاپپارىتى ئۇ ئادەمنىڭكى گۇناھ ئىستىغپار ئېيتىپ، ئۇ ئادەمگە تۆۋىسىنى، يەنى گۇناھىنىڭ مەغپىرىتىنى ئاللادىن تىلەش. مانا مۇشۇنىچۇ قىلىش. مانا بۇ قىلىشنىڭ ئۆزى، ئاشۇ غەيۋەت قىلغان ئادەم ئۆزى، مەن ئۇنى بىر توغرا ساناپ قالدىم، مەن توغرا دەپ قىلىپ قالغان بولسا، تۆۋە قىلماقچى بولغان بولسا، مانا ئاشتاقچۇ قىلىش. مانا ئاشتاق قىلىش ئارقىلىق ئەگەر ئا ئادەمنىڭ ئۆزى، غەيۋەت قىلىدىغان ئادەمنىڭكى ئۆزى ھاياتىچۇ بار، يېقىن يەردىچۇ بار، ھايات بار، شۇ چاغدا ئاشتاقچۇ قىلىدۇ. ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا ياكى يىراق بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى، غەيۋەت قىلغان ئادەمنىڭكى ئاشۇ يەردە بار، تېخى ئۆلۈپ كەتمىگەن، يېنىدا بار، بېرىپ كۆرۈشەلەيدۇ، يا تېلېفون بىلەن، يا نېمە بىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ رەسمىي ئاشۇ گەپنى دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق غەيۋەتلىرىنى قىلىپ قويۇپتۇم، يوق يەرنىڭكى ئۆزىدە. مانا بىر ئەپۇ قىلسىلا، رازى بولۇپ كەتسىلە، دەپچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ غەيۋەت قىلغان ئادەم يوق، يا ئۆلۈپ كەتتى، ياكى يىراق يەردە، يا ئالاقە قىلالمايدۇ، يا ئۆلۈپ كەتتىمۇ، ئۆلمىدىمۇ، ئۇنى قىلالمايدۇ. ئۇلاشقا بولمايدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مائىدىسىگە ئاساسەن، شۇ ئادەمنىڭكى گۇناھىنىڭكى ئەپۇسى بولۇش ئۈچۈن مەن دۇئاچۇ قىلىمىز. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ گۇناھ، غەيۋەتنىڭ گۇناھى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپپارەتچۇ بولىدۇ. مۇنداق قىلىمىز. رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام بايھەقى دەۋاتىل كەبىر دېگەن كىتابىدا رىۋايەتچۇ قىلدى. ۋە دېدى ئىمام بايھەقى، ما ئىسنادتا باردۇر بىر ئاجىزلىق بار. يەنى ما ھەدىستىكى ئىسناد راۋىينىڭكى قاتارىدا، يەنى زەئىپ ھەدىس بۇ دەپ، يەنى مۇشۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.